نماز وانوکیں واجکار یا بی بی کار وتی دیما ہنچیں چیزے ایر بکنت نماز وقتا کہ اگر دیمی پچ انت تو یکدم پراہ و شایگان انت کہ ہر کس پہ دیم چہ آئی دیما گوست بکنت۔ ہما جاہا کہ سجدہ کنت، کمکے دیماترا کہ سرگی ملگی یک چیزے ایر بکنت کہ آئی نام سترہ، یعنی سترے ببیت آئی و رہگوزانی درمیانا۔ اے باب بیان بنت ادا۔ قبلہ بوت، اے گپ بوت کہ مسجد بہ بنت بایدیں و نماز وانوک ہر کجا کہ اگہ مسجد نیست، ہر کجا بایدیں نماز بوانی و مسجدانی تہا ہم بایدیں سترہ بہ بی۔ مسجدے پراہیں 1000 متری، ادا و ہم ہمے پیم لازمی کہ مردم سترے ایر بکنت وتی دیما و نماز بوانی۔ و دگہ یک بحثے و چیزے کہ کتاب الصلاۃ ءِ تہا کیتیں، و کتاب الصلاۃ ءَ آئی وابستگی و تعلقے و آرا یک نسبتے ہا، آ ہستیں مواقیت الصلاۃ، نمازانی وقت و مدت۔ چیا کہ اللہ ذوالجلال ءِ فرمان ہمشیں کہ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ اللہ رب العزت ءَ مؤمنانی سرا کہ اے نماز فرض کرتا، اے یک گیشینتگیں وقت و فرصتی ءِ تہا انت۔ 24 ساعت کہ شپ و روچ بہ بنت، اشانی تہا اے نمازانی وقت انت۔ یکے وقت صحبیں، ظہریں، عصریں، مغربیں، عشاء، اشانی وقت ہم ہمے پیما گیشینگ بوتا مواقیت الصلاۃ ءِ تہا۔ و چہ نماز ءِ وتی جندے آداب و حکمان و باب آیگا پیسر ما شما پاکیزگی ءِ باب ونتتاں۔ چہ کسانیں پلیتیاں، چہ مزنیں پلیتیاں، چہ عام حالتا، چہ غسلا، فلان چیزا، اے تمام معاملات اہتت گوستتاں، پہ مردیناں ہم، پہ زالبولاں ہم۔ ہما مسائل کہ ایوکا اے امت ءِ مات و گہار و سیاہ سر گوں آئی دچار بنت، یا ہما مسائل کہ مردین و زالبول تمام آئی تہا گرفتار انت، اے ہم اہتتاں۔ تو اے معاملہ کہ نماز یک مرکزی بنیادی آ چہ اندازہ اہم ہے، آ ما شما دیست، معراج و اسراء روایت تہا۔ چہ اندازہ اہم، و ہنچو کہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام دیستت، یعنی اے تمام اعمال کہ اے امت ءَ را گوناں، در اصل اے ممکن ہے کمکے جہل و برزی، اے کمی گیشی ءَ گوں گوستگیں امتانی تہا ہم بوتگ۔ و اوصانی بالصلاۃ والزکاۃ۔ پیسری انبیاء علیہم الصلوۃ والسلام ہم ہمے گپا جننت کہ منا منی ربا حکم داتا بالصلاۃ والزکاۃ، نماز ہم و زکات ہم، کہ یک چاگردے کہ تو جوڑ کنے، آ چاگرد باید یک جا کن، یک جاہی کہ کنے باید آئی خیالا بدار، آئی خرچ و لاپ و لانک و آئی نیک و بدے تمام سودا بدار۔ تو اے ترتیبا مارا چہ کتاب الصلاۃ و بعد نماز متعلق تمام معاملات رستن، قبلہ دیما کنگ و مسجد جوڑ کنگ، سترہ دیما ایر کنگ بوتیا۔ و پدا ما شما گندیں مواقیت الصلاۃ و انشاءاللہ کہ آئی تہا ہمیں خبر دیمتر۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔